مليار مسلم في الكرة الأرضية ما قدروا على الصعلوك نتنياهو وشلته. اسمعوا القصيدة ينتخي فيها المسلمين شعب اليمن. يا يمن يا يمن يا حماة الدار، تعيش أهل اليمن يا ملوك المملكة، يا أحفاد نوره، يا قبايل نجد يا تاج الجبينة، والندى موصول للشعب العماني، يا سلاطين العدل في الحاكمين، والخليج الحر يا درع الجزيرة، دمكم شبابنا منه دعينا، يا عراق المجد يا فخر وعزة، يا ديابه يا صقور الرافدين، يا رجال الشام ويا مصر العروبة، يا شعوب وينهم الشعوب الثانية؟ وينكم؟ وينكم؟ اس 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 اس.